ایسته نشو که زمانه خرابای، دیگه طوری نی دل مه بلدت کبابای. او کباب کردن کباب نوش جان دای، کباب کردن یار خیلی ثوابای. او کباب کردن. والا شم دیگه ما لایک دیگه. خو یک دفعه دوستا سیل کنی. ما قدر خوب نی. هموطنای عزیز. هموطنای عزیز، ما به وقتش کدی مادر خو، کدی خاله خو آمدیم، کدی نواسه خالیم در چی؟ کجا میگه؟ اینجا قل میگه دیگه، نه؟ در قل آمدیم که همینجا نان چاشت امروز بخوریم دیگه. جای شما خالی باش که نان را که گرفتیم باش چی رقم است. البته جای شما خالی از هتل زیتون. خو بخور نبیداره بای. سلام از مم ده کلگیش برسه. آره، سلام از مو ده. ماشاءالله. نان بخورم از اینجا سلام بگیم، بسا دوستا بگه ای سیر دال سلام بگه. سلام ده کلگیشم برسه، بعد از نان بسا بخششیم. خوب، سه سلام. نه، سلام قدر. بچو. قاشق نداره. خیلی نوشته. خیلی گوشت شخ شخ بخور. خب. همیشه سلا گوشته؟ خور میشه. میشه هم گوشته. بخور. میشه سفارش کنم، خوب دبل بده. هموطنای عزیز، مخاطبین نهایت محترم تمدن و فرهنگ جاغوری، سلام. من زیاد سلیمی هستم، مسئول عمومی سایت تمدن و فرهنگ جاغوری. امو رقم که پیشتر هم در ابتدا ما یک سلام کلام کردیم خدمت شما و همچنین نابه سکین. دیگه دوستای عزیز، ما آمدیم امروز در یک قل، یک جایی که نسبتا آرام است نسبت به امو جایی که ما زندگی مونیم، نسبت به امو جایی که ما کاروبار مونیم، دفتر ما است. در یک قل آمدیم، اینجا سرسبز است، آب است، آبشار است، همی فضای سبز است. در کنار خاله جان خو و آبه سکین، یعنی مادریم، و همچنان ستایش کوچولو که نواسه خالیم است. دیگه بسیار قندول دختر است. سی کو شون دوستان، ایت چکه اقبال کن. سلام کو برارا، بای بای کی ترم کنم. ستایش جان، آفرین. امروز کدی ما آمده. امو رقمه که شما بیننده بعضی برنامه، بعضی از امی غزل خوانی که یکی از نابترین و تاپترین عنعنه، یعنی فرهنگ ما یا فرهنگ ما و شما است در رسم رواج هزارگی. مادر جانم و خاله جانم دیگه بلده شمو غزل خواندن و مورد یک بازدید یا توجه خاص شما مخاطبین قرار گرفت که از جمله یک از خاله یا یک مادر یا یک خوار ما از استرالیا سلام ویژه به مادر سکین روان کرده، یعنی آبیم، آبه سکین یا مادر سکین آبه از ما میشه. و همچنان خاله جانم دیگه امروز کد نواسه خود آمده که بلده شما یک سلام کلام کنه و یک احساس خوشی خود خو را به شما شریک کنه. ما دوستای عزیز، اول یک روز شما ده ما زنگ زدید، ما در یک برنامه بودم، نه؟ آره. یکی از دوستا گفت که ما سر تو یک کم ناراحتم، خیلی یک خییر خاصه، همه بعضا در برنامه ما پیسه را اینه، آدم خوبیه. گفت که یک گله دارم. گله تو چیه؟ گفت تو آبه خو چرا آبه سکین میگی؟ ما گفتم مور ما شوخی میگیم. گفت خو هیچ خو شوخی میگی، امو در تلفن چرا گفتی که او آبای زنده ای تا بلده؟ اما تنها از زمان که آبیم زنگ می‌زنه ما میگم او آبای تا بلده زنده ای؟ دیگه دور جان چی، دور جان چی، یک دفعه کدش این همیته گپا ره میگه. مقصد ما و آبی هم کسه شوخی بسیار زیاد داریم. خاله جان هم کسه، خاله بسیار مهربان. میگه خاله نصف مادره، اما خاله از من پورا مادر است بریم دیگه. خاله جان، بلده دوستا سلام کلام اگر داشته باشی. سلام کلام درم دیگه. خدا ما رو خوش داشته باشه، خدا وار نگاه کنه و مور مینگرنه. کاش مو وار می‌دیدی، خدا وار نگاه کنه. آره. این سلام نیمی دیگه، خدا شاد باشه. زنده باشه، تشکر. آبی، بلده دوستا، بلده امزو خاله که از استرالیا سفارش بده. بلده امزو قدر سلام بگی. حتی تو مر از خلاص نکنی. از چی؟ از امزو چیزا خلاص که مر مردم لایک کنه. خلاص کنه چیکار؟ آره. سلام خورا برادر. قاسم گفت چیکار نگیم که تو مر چیزا نکنه. ما چیکار کنم؟ ما مردم دوش نکرد. دفر نیمه طلو رفتم. سلام خورا برادر. سلام ده کلگی شیم برسه، چیزی که داخل افغانستان، چیزی که خارج از افغانستان. خدا کلگی شیم رو نگاه کنه، موفق باشین، پیروز باشین. دیگه مو سلیمی جان خواریم نوسه شنیج یک جای هم ده، یک جای سرسبز تفریح هم ده که من یک لحظه یک جای آرام بخش که آرام باشی، چند گپ ده دوستا، قوما، برادرا. خدا کلگی شیم رو نگاه کنه، در جای کس سلام این ده کلگی شیم برسه. زنده باشین. آره، رفقای گینه که دوره هر کس که مار می نخشه از دوره جوانی بود، هر کس که در خارج، دمی منطقه خود افغانستان، در جاغوریه، سلام این ده کلگی شی برسه. خب آبی، یک سوال پیشنه دفعه هم که دادم از شما، دوستا باز سوال کدد در کامنت، تو کیته یا خاله؟ ما ده کجا؟ خیم خطر کیته از ما. ما پس از ما آته علی مامای تا از خورده کش ما آبی تا. خب، نونو خانواده که بوده، آبی از ما بوده. کسا آبی استویا. آها. بشتم چای خورد کنم. چای خورد هر کنیم دیگه. هموطنای عزیز، شما فکر کنم یک از پوینت های یا یک از نکات خوبی را که در برنامه تمدن فرهنگ خودون، خاله ایسو بگیره کم، ایسو، ایسو، ایسو که بلی ما یک نه که سه اور کار نکنه، خش خش. یک از نکات خوبی را که شما در برنامه تمدن فرهنگ دایم خودون شما اشاره کردین و همی و با واقعیتش یک از خوبی های برنامه ما هسته. در برنامه تمدن فرهنگ، برنامه کمک به فقرا، کمک به شهدا، پل، پلچک، سرک، مکتب، کلینیک، شفاخانه، محصلینی که در کابل درس می‌خوانن، پوهنتون می‌خوانن و همچنان ویه، ماتم، رقص، پایکوبی، تشییع جنازه، دور از مجلس شما، دور از امو فضای که شما زندگی مونین و دور از مجلس ما، این هر نوع برنامه را، اینمیت غزلخوانی، احساس خوش دادن به مردم، از هر نوع برنامه در تمدن فرهنگ جاغوری ما در برنامه خود داریم، ثبت منیم و آرزومندیم که شما هموطنای عزیز، هر رقم برنامه را که شما دوست دارین، اگر ما او را پوشش ندیدیم تا به حال را، می‌تونین بلده از مو پیشنهاد کنین. انشالله ما در خدمت هستیم و ما منتظر انتقاد، پیشنهاد و اعتراض شما حتی هستیم. تشکر خاله جان، آبی جان، ستایش جان. دیگه یگان غزل درین امروز بلده دوستا بخونیم؟ اوریاتا پیدا نی دیگه. اگه آواز نشد، یک دو دنه موگی. آره، موتری دو دنه موگی. اگه آواز بور نشد. اصلا دینمی رو شور ندین که خیش خیش منه باز. همو مادرها، همو پدرها کسه، باز اونجا که صدا رو میشنوین، ایت خیش خیش میه، ایت صدا سه نمه. خب، یعنی رو بیده ایم کر کر میشنوین. بسیار. تو نموگی ته؟ آقای تو یاد نداره؟ ستایش جان، تو نموگی؟ بگه ته. پیش آقای همه بس پس. آخ ده نمازی پیشینه گلی منای، عجب مجلس شیرینه گلی منای. آخ ده نمازی پیشینه گلی منای، عجب مجلس شیرینه گلی منای. او چطور هزار دو چشم خون نریزای، وعده رفتن شیرینه گلی منای. اخ دو گل دادم نگاه کوه گلی منای، که ما رفتم دعا کوه گلی منای. آخ که ما رفتم بیایم یا نیایم ای، با دل صبری خدا کوه گلی منای. آخ گیرو پیتاوی دای زنگی مارو مانای، بلده تایی سی جادوگری مارو مانای. اوی اگر ملا نیاین دو دا کرای، کی یار یاغی شده جادو دا کرای. ساری کوبی بالا نالو بشنومای، درختی سیب و شفتالو بشنومای. اوی اگر دیده آمدالو طلب کدای، بغل کردم سر زانو بشنومای. او خانه تو دا گرویا دا گرویای، مویای تو تاو داده پشتینی ابرویای. او خانه تو دا گرویا دا گرویای، مویای تو تاو داده پشتینی ابرویای. خانه تو دا گودرایا دا گودرایای، نیالی تو دی بخونده درایای. او خدا کی پول میده دور می خریدیای، تشاره دیست کده از پای می‌زدیای. او درختی بی دستم در جای گوشای، کی زخچه می صوفه بلگم زلیخای. او درختی بی دستم در جای گوشای، کی زخچه می صوفه بلگم زلیخای. خانه دا چرخی قربان دا نفچانای، به تو خیلی نور بنده نفچانای. ای خانه دا چرخی قربان دا نفچانای، به تو خیلی نور بنده نفچانای. او کی تو لایق دا کابل جان داره، چی کنم پای مرغ بنده دیده جانای. او کی تو لایق دا کابل جان داره، چی کنم پای مرغ بنده دیده جانای. او دانه درزا دوایت را بگیرم، دو سیب خوش نمایت را بگیرم. او دو سیب خوش نمای بر ما ندادی، قیامت سری را تو را بگیرم. اوی از او بالا مایا مادر. استانه شو کی زمانه خرابای، دیگه طوری دل ما بلدت کبابای. او کباب کردن کباب نوش جان دای، کباب کردن یار خیلی ثوابای. او کباب کردن. والا شم دیگه ما لایک دیگه. خو یک دم شم دوستا سیل کنی. ما قدر خوب نیست. خب. هموطنای عزیز. هموطنای عزیز، ما به وقتش کدی مادر خو، کدی خاله خو آمدیم، کدی نواسه خالیم در چی؟ کجا میگه؟ اینجا قل میگه دیگه، نه؟ در قل آمدیم که همینجا نان چاشت امروز بخوریم دیگه. جای شما خالی باش که نان را که گرفتیم باش چی رقم هسته. البته جای شما خالی از هتل زیتون. خو بخور نبیداره بای. سلام از مم ده کلگیش برسه. آره، سلام از مم ده. ماشاءالله. نان بخورم از اینجا که سلام بگیم، بسا دوستا بگه ای سیر دال سلام بگه. سلام ده کلگیش برسه، بعد از نان بسا بخششیم. خوب، سه سلام. نه، سلام قدر. خب. بچو. قاشق ندارم. خیلی نوشته. گوشت شخ شخ بخور. خب. همیشه سلا گوشت؟ خور میشیم. میشه هم گوشته. بخور. میشه سفارش کنیم، خوب دبل بینیم. مه. هموطنای عزیز، مخاطبین نهایت محترم تمدن و فرهنگ جاغوری، سلام. مه ضیا سلیمی هستم، مسئول عمومی سایت تمدن و فرهنگ جاغوری. امو رقم که پیشتر هم در ابتدا ما یک سلام کلام کردیم خدمت شما و همچنین نابه سکین. دیگه دوستای عزیز، ما آمدیم امروز در یک قل، یک جایی که نسبتا آرام است نسبت به امو جایی که ما زندگی مونیم، نسبت به امو جایی که ما کاروبار مونیم، دفتر ما است. در یک قل آمدیم، اینجا سرسبز است، آب است، آبشار است، همی فضای سبز است. در کنار خاله جان خو و آبه سکین، یعنی مادریم و همچنان ستایش کوچولو که نواسه خاله است. دیگه بسیار قندول دختر است. سی کو شون دوستان، ایته چکه اقبال کن. بای بای کو برارا، بای بای، بای کی ترم کنم. ستایش جان، آفرین، امروز کد ما آمده. امو رقمی که شما بیننده بعضی برنامه، بعضی از امی غزل خوانی که یکی از نابترین و تاپترین عنعنه، یعنی فرهنگ ما یا فرهنگ ما و شما است در رسم رواج هزارگی. مادر جانم و خاله جانم دیگه بلده شمو غزل خواندن و مورد یک بازدید یا توجه خاص شما مخاطبین قرار گرفت که از جمله یک از خاله یا یک مادر یا یک خوار ما از استرالیا سلام ویژه به مادر سکین روان کرده، یعنی آبیم، آبه سکین یا مادر سکین آبه از ما موشه. و همچنان خاله جانم دیگه امروز کد نواسی خود آمده که بلده شما یک سلام کلام کنه و یک احساس خوشی خود خو به شما شریک کنه. ما دوستای عزیز، آبه یک روز شما ده ما زنگ زدید، ما در یک برنامه بودم، نه؟ آره. یکی از دوستا گفت که ما سر تو یک کم ناراحتم، خیلی یک خییر خاص، همی بعضا در برنامه ما پیسه رینه، آدم خوبیه. گفت که یک گله دارم. گله تو چیه؟ گفت تو آبه خو چرا آبه سکین میگی؟ ما گفتم مور ما شوخی میگیم. گفت خو هیچ خو شوخی میگی، امو در تلفن چرا گفتی که او آبای زنده تا بال ره؟ اما تنها از زمان که آبیم زنگ می‌زنه ما میگم او آبای تا بال ره زنده ای؟ دیگه دور جان چی یک دفعه کدش این همیته گپا رو میگه. مقصد ما و آبیم کس شوخی بسیار زیاد داریم. خاله جانم کس خاله بسیار مهربان. مگه خاله نصف مادره، اما خاله از من پورا مادر است برای دیگه. خاله جان، بلده دوستا سلام کلام اگر داشته باشی. سلام کلام درم دیگه. خدا ما رو خوش داشته باشه، خدا وار نگاه کنه و مور مینگرنه. کاش مو وار می‌دیدی، خدا وار نگاه کنه. آره. این سلام نیمی دیگه، خدا شاد باشه. زنده باشه. تشکر. آبای بلده دوستا، بلده امز خاله که از استرالیا سفارش بده. بلده امز قدر سلام بگی. حتی تو مور از خلاص نکنی. از چی؟ از امز چیزا خلاص که مور مردم لایک کنه. اور خلاص کنه چیکار؟ آره. سلام خورا برادر. قاسم گفت چیکار نگیم که تو مر چیزا نکنه. ما چیکار که ما مردم دوش نکن. دفعه نیمه طلوع رفتم. سلام خورا برادر. سلام ده کلگی شم برسه، چیزی که داخل افغانستان، چیزی که خارج از افغانستان. خدا کلگی شم رو نگاه کنه، موفق باشین، پیروز باشین. دیگه مو سلیمی جان خواریم نوسه شنیج یک جای آمده، یک جای سرسبز تفریح آمده که من یک لحظه یک جای آرام بخش که آرام باشی، چند گپ دی دوستا، قوما، برادرا. خدا کلگی شم رو نگاه کنه، در جای کس سلام اینده کلگی شم برسه. زنده باشین. آره، رفقای گینه که دوره هر کس که مار می نقشه از دوره جوانی بود، هر کس که در خارج، دمی منطقه خود افغانستان، در جاغوریه، سلام اینده کلگی شی برسه. خب آبای، یک سوال پیشنه دفعه هم که دادم از شما، دوستا باز سوال کدد در کامنت، تو کیته یا خاله؟ ما ده کجا؟ قدر کیته از ما. ما پس از ما آته علی مامای تا از خردک از ما آبه تا. خب، نونون خانواده که بوده، آبه از ما بوده. کسا آبه استویا. آها. بشتم چای خفت کنم. چای خفت هر کنی. دیگه هموطنای عزیز، شما فکر کنم یک از پوینت های یا یک از نکات خوبی را که در برنامه تمدن فرهنگ خودون، خاله ایسو بگیره کم، ایسو، ایسو، ایسو که بلی ما یک نه که سه اور کار نکنید، خش خش. یک از نکات خوبی را که شما در برنامه تمدن فرهنگ دایم خودون شما اشاره کردین و همی و با واقعیتش یک از خوبی های برنامه ما هسته. در برنامه تمدن فرهنگ برنامه کمک به فقرا، کمک به شهدا، پل، پلچک، سرک، مکتب، کلینیک، شفاخانه، محصلینی که در کابل درس می‌خوانن، پوهنتون می‌خوانن و همچنان ویه، ماتم، رقص، پایکوبی، تشییع جنازه، دور از مجلس شما، دور از امو فضای که شما زندگی مونین و دور از مجلس ما، این هر نوع برنامه را، اینمیت غزلخوانی، احساس خوش دادن به مردم، از هر نوع برنامه در تمدن فرهنگ جاغوری ما در برنامه خود داریم، ثبت منیم و آرزومندیم که شما هموطنای عزیز، هر رقم برنامه را که شما دوست دارین، اگر ما او را پوشش ندیدیم تا به حال را، می‌تونین بلده از مو پیشنهاد کنین. انشالله ما در خدمت هستیم و ما منتظر انتقاد، پیشنهاد و اعتراض شما حتی هستیم. تشکر خاله جان، آبه جان، ستایش جان. دیگه یگان غزل درین امروز بلده دوستا بخونیم؟ اوریاتا پیدا نی دیگه. اگه آواز نشد، یک دو دنه موگی. اره، موتری دو دنه موگی. اگه آواز بور نشد. اصلا دینمی ره شور ندین که خیش خیش منه باز. امو مادرها، امو پدرها کسه باز اونجی که صدا رو میشنوین، ایت خیش خیش میه، ایت صدا سه نمه. خب، یعنی رو بیدی ایم کر کرنه. میشنوین. بسیار. تو نموگی ته؟ آقای تو یاد نداره؟ ستایش جان، تو نموگی؟ بگه ته. پیش آقای همه این پس. آخ دینی مازی پیشینا گلی منای، عجب مجلس شیرینا گلی منای. آخ دینی مازی پیشینا گلی منای، عجب مجلس شیرینا گلی منای. او چطور از هر دو چشم خون نریزای، وعده رفتن شیرینا گلی منای. اخ دو گل دادم نگاه کو گلی منای، که ما رفتم دعا کو گلی منای. آخ که ما رفتم بیایم یا نیایم ای، با دل صبری خدا کو گلی منای. آخ که رو پیتاوی دای زنگی مارو منای، بلده تاییز جادوگری مارو منای. اوی اگر ملا نیاین دو دکرای، که یار یاغی شده جادو دکرای. سری کوبی بالا نالو بشنومای، درخت سیب و شفتالو بشنومای. اوی اگر دیده آمد آلو طلب کدای، بغل کردم سر زانو بشنومای. او خانه تو دا گرویا دا گرویای، مویای تو تاو داده پشتی ابرویای. او خانه تو دا گرویا دا گرویای، مویای تو تاو داده پشتی ابرویای. خانه تو دا گدرایا دا گدرایای، نیالی تو دی بخونده درایای. او خدا کی پول می‌داد اور می‌خریدی ای، تیشه را تیز کرده از پای می‌زدی ای. او درختی بدستم در جای گوشای، که زخچه می صوفه بلگم زلیخای. او درختی بدستم در جای گوشای، که زخچه می صوفه بلگم زلیخای. خانه دا چرخی غوربنده نفجانای، به تو خیلی نور بنده نفجانای. ای خانه دا چرخی غوربنده نفجانای، به تو خیلی نور بنده نفجانای. او که تو لایق د کابل جان داره، چی کنم کوی مرغ بنده دیده جانای. او که تو لایق د کابل جان داره، چی کنم کوی مرغ بنده دیده جانای. او دانه درزا دوایت را بگیرم ای، دو سیب خوش نمایت را بگیرم ای. او دوست بی خوشنومه بر ما ندادی آی، قیامت سری رای تو را بیگیرم آی. اوی از او بالا مایا مادر و دخترای، که مادر بلگی دختر کبوترای. اوی از او بالا مایا مادر و دخترای، که مادر بلگی به دختر کبوترای. او که مادر بلگی به دختر کبوترای، غلامی مادرم شیدای دخترای. او غلامی مادرم شیدای دخترای، غلامی مادرم شیدای دخترای. دیده بیله دیوال آسیا می‌کشای، بیله آسیا چطور غصه می‌کشای. او پدری خاتونی بیننگ را نلادای، بیله زیدونی شو سرما می‌کشای. دیگه ایسته شو که زمانه خرابای، دیگه طوری نی دل ما بلدت کبابای. او کباب کردن کباب نوش جان دای، کباب کردن یار خیلی سببای. او کباب کردن یار خیلی سببای، کباب کردن یار خیلی سببای. اخذی مانا درو مانا را دای دوای، امو یک توی مارینا را دای دوای. اوی امو یک توی مارینا چی باشای، امو کلدار بال سینا را دای دوای. سری کوبی بالا نفته و مفته و خودم سرخ و سفید برم سیاه تا و بولای جنبنای. او سری کوبی بالا نفته و مفته و خودم سرخ و سفید برم سیاه تا و بولای جنبنای. او ما قربانی از رنگی سیاه تا و مرانه سر 20,000 قوتی پرتا و بولای جنبنای. او مرا نسوار 20,000 قوتی پرتا و میشم بدار بغل جیبی سیاه تا و بولای جنبنای. او خبر آمد که گوسپند جنگل آمد، سیاه چو چشمان دو گوسپند دختر آمد، بولای جنبنای. او دیشی در بهری مال جیمشی سونی مو خورما مندی دا شده قوغا برآمد، بولای جنبنای. او خورما میده شده قوغا برآمد، خورما مندی دا شده قوغا برآمد، بولای جنبنای. او سری رایت پیشم یک ناز کنم ما، چادرین دیگه یک انداز کنم ما نای، بولای جنبنای. او سری رای پیشم یک ناز کنم ما، چادرین دیگه یک انداز کنم ما نای، بولای جنبنای. او چادری گجا یک انداز کنم ما، بنسونی جی بغل رنگ بواز کنم ما نای، بولای جنبنای. او بنسون جی بغل را واز کنم ما، بغل واز کو شفتی نفس کنم ما نای، بولای جنبنای. او ناکو سرما کی به سرما نور بندی، دکر سرما کنی قتل جوانی آی، بولای جنبنای. او ناکو سرما کی به سرما نور بندی، دکر سرما کنی قتل جوانی آی، بولای جنبنای. او ما قربانی سفیدی بندی دستا دا، چلیم رنگ پور نکو میسا زد دستا دای، بولای جنبنای. او ما قربانی سفیدی بندی دستا، چلیم را پور نکو میسا زد دستا دای، بولای جنبنای. او چلیم را پر نکو در مو آراما، خودم فر می‌کنم می‌دیریم با دستا دای، بولای جنبنای. اختری مجید کی بیخوابی کشیدم، چلیمی نقره را خالی کشیدم، آی بولای جنبنای. ای دری مسجد که بخوابی، کشیدم چلیمی اقرار خالی، کشیدم ای بلای جانای. او چلیمی اقرار نایی، برنجی یاران درد و بیماری، کشیدم ای بلای جانای. خب، در صورت که تو خب، متل که یک لحظه اگر من داشتیم. خب. چای خو بخوریم. هموطنای عزیز، من می‌خوایم در از این قسمت بلده شما یک چیز یادآوری کنم. ما دایم خواهان یک آزادی خوب، یک آزادی به تمام معنا مثبت را برای طبقه اوناس خواهان هستم. هموطنای عزیز، بینندای عزیز، شما متوجه هستین که در جامعه افغانستان امی سنت ها، امی رواج ها و امی افکارای منفی که در جامعه ما و شما، در افغانستان ما و شما حکم فرما است، متاسفانه هیچ وقت فکرای از اینا و اندیشه از اینا با امی طبقه که امی خوارای ما باید کار کنن، هیچ وقت مچ نمونه، همخوانی ندارن، دایم مخالف هستن. فکر منن که اگر یک خانم، یک دختر، یک شخص از طبقه اوناس بره در فلان جای کار کنه، فکر منن شار چور هسته. دوستای ما از اروپا، یک روز یک از دوستای ما از طبقه به اصطلاح اوناس، از دوستای فامیلی ما هسته، در موتر امو موبایل خود را د چی مانده بود، امو جایی که موبایل مندازه، امو تا د ما ویدیو کال زنگ زد. باز امی سرک را نشان داد، موتر خو استاد کرد یک جای، سرک نشان داد. باز گفت باش، اگر پلیس گیر نکنه یا مثلا یگان پوینت نخوریم، ما میره چی مونم. ویدیو گرفته کدید قصه کده مورم سن طرف کار خو، سن طرف وظیفه خو. باز او امیتر خاطر نشان کرد که یعنی مو ایتا کار داریم، مو ایتا به اصطلاح پیسه کار مونیم، ایتا پیسه به دست میریم. باز من چی گفتم اونا را؟ گفتم که به اصطلاح اگر شما در اوتا یک مکان، در اوتا یک فضا اگر قرار باشه که کار نکنینم، خب بدون شک یک چیزی بسیار کلانی است دیگه. دخترایی که در افغانستان کار منه، طبقه اوناسی که در افغانستان کار منه، باور کنین با هزاران نوع مشکلات در اینجا کار منه. ما به عنوان مثال به مو دوست ما گفتیم که شما از اول بالاول از خانه خود که حرکت منین به طرف وظیفه مورین، موتر خود خوره از گراج، از امو داخل اولی با مثلا حتی شاید پالش شده باشه، پاکاری ششته و تایرایش چک کده، چون کسایی هست زندگی بسیار خوب دارن در اونجا، در اروپا، استرالیا، آمریکا، چون موتر هم یک مسئول دارن که موتر باید پاکاری شونه، خانه باید پاکاری شونه. شما یعنی یک فضا اول که از خو بال میشین، موتر شما آماده، خطر از پنچر بودن موتر ندارین، خطر از کمبودی تیل موتر ندارین، خطر از ماشین خراب شدن موتر ندارین، خطر از که به اصطلاح خودون چه از خانه خو برشین آته فلانی، آبه فلانی، عروس فلانی بگه که ها بیری فلانی یا دختر فلانی در کار مره، از این خطر ندارین. موهای خود آزاد ملین، خطر ندارین. لباس آزاد مپوشین، پراخ مپوشین، تنگ مپوشین، مثلا خطر ندارین، امنیت شیم در خطر نیست. یکی در موتر راه مورین، آته فلانی از این نسوار استای دانش جوی کده نمیگه که بیری فلانی، دختر فلانی سکسنی کار مره، از این خطر ندارین. حادثه کم دارین، به خاطر از اینکه او کشورها، او مردم به یک مدنیت، به یک فرهنگ، به یک کار، به یک فکر خوبی رسیدن. اونا ټکر کم است، آزار اذیت به اصطلاح همو محیط کم است و در مهمترین مرحله، مرحله ازی است که تو بری در محل کار برسی. در افغانستان ما متاسفانه خیلی صحنه های هست که ما پیش چیم خودم دیدیم. یک دختری که بره در یک جای کار کنه، یک رئیس بیشعور، یک کارفرمای بیشعور، یک مسئول، مدیر مسئول بیشعور. و در افغانستان از ما یک شرایط است که با اینمی همه مشکلات و ناامنی ها، وقتی که یک دختر خانم، یک مادر، یک همشیره ما و شما مره کار منه، مای 8000 افغانی، مای 10,000، مای 1 لک، مای 20,000، مای 5000 افغانی کار منه، در زمان پرداخت معاش که شد، هزار رقم بدبختی رو در اینجا به وجود میاره. کسی که در افغانستان کار منه، از 0 تا 100ش مشکلات داره، ولی اصلا محل، اصلا مکان یا شرکت یا جای یا استوری که به اصطلاح اینمی امکانات را که شما دارین، اینمی امکانات اینمی دمی جاغوری ما داره، اینمی منطقه انگوری از ما داره. اصلا این کسان دیگه ما در انتظار ازی هستم که جامعه از ما یک کم متمدن شونه، یک کم با فرهنگ شونه. ولی ببخشین که صحبت ها که به درازا کشیده شد. خالم کدی مادرم دیگه کدی عابد سکین آماده شده دیگه. باش بخیر. ده تلفن ما لالا چیکه زنگ زده؟ تلفن از من. خب، بل کن. آبای، ولی استاپ کو. اول بی. بشته تا چیکار؟ سلام آقایم، خوبی جان، تو جور بخیری؟ شکر بچیم جان، من است خوبه، بخیشم خوبی، آقای خوبه، آتیت خوبه؟ شکر خوبی آقایم. امینج بیخمه، بیخمه. بس گپ می‌زنی، مال کت. امینج بیخمه. خوبه خو، خوبه، ما میگیم، ما میالی. آره. چه بود؟ خوبه خو، خوبه خو، این ما میالی یک نیم ساعت بعد خو. خداحافظ. میگه روح، میگه ما خمیش میره. خب میشنه. خب هموطنان عزیز، در این مرحله دیگه از مادر عابد سکین و خاله میشنه. گفتم بگردیم. خانه ده تای جای پشتی بلنده، چاچا کاکا جوانی لخنده. خانه ده تای جای پشتی بلنده، چاچا کاکا جوانی لخنده. او دو سه ساله خانه آته خو مندی، زی خندیدو بخی بخکنده. ای دو سه ساله خانه آته خو مندی، زی خندیدو بخی بخکنده. او قدی دختر الفو می و بی ما، روخی دختر مثال گلدانی ما. او قدی دختر الفو می و بی ما، روخی دختر مثال گلدانی ما. او روخی دختر مثال گلدانی ما، کی بسم الله الرحمن الرحیم. او خداوند الف ناقت نداره، دلم عاشق شده طاقت نداره. او خداوند الف ناقت نداره، دلم عاشق شده طاقت نداره. اوی دلم عاشق شده بلده سیاموی، سیاموی جان کی رفاقت نداره. او دلم عاشق شده بلده سیاموی، سیاموی جان کی رفاقت نداره. بس برید. خب هموطنان عزیز، دیگه برنامه نمی امروز از مو یک لحظه ای برنامه نبود، یک لحظه من مادر و خاله را خواستیم یک لحظه همیتر خوش باشن. دیگه هموطنان عزیز، یک چیز نگفتنم نه، من می‌خوایم از همینجا بلده شما بازم اعلان کنم. ما در قصه ازی نیستم که باشه یک برنامه زیاد ویو بگیره یا ما بگیم پشت سابسکرایب چیزا. در امروز اولی که ما در یوتیوب آمدیم، یعنی همی صحبت ما بوده و تا به حال به همی پیام خود همیته صادقانه استاد شدیم. دوستای عزیز، هر کسی که در جاغوری باشه، اگر آبیم در کابل رفت، خالیم اگر در جاغوری بود یا در کابل بود، هر کسی یوتیوبر یا مثلا سوشل میدیا، در سوشل میدیا فعالیت داره، مادر خاله خو ره ما هماهنگ مونم، بایه بلده شم غزل بخوانه. به عنوان اینمیته که ما با ایتو فکر نکنین عابد سکین و خالیم کسه بلده یک از آدرس چینل تمدن فرهنگ بلده شما احساس خوش میده. ها خاله جان؟ آره باره، آره باره. مردم خوش باشه. آره باره. ما دوستا هماهنگ کنن، اگر خواستن، مثلا یوتیوبرها هستن در جاغوری، من خودم در ادعا ازی ندارم ما یوتیوبر هستم. هر کسی که یوتیوبر هست، در سوشل میدیا فعالیت دارن، هر کسی که رقم دلش هست، در خدمت هستیم. یعنی شماره تمدن فرهنگ است، یک روز هماهنگ کنین که مادر سکین یک مصاحبه کنین. این خو یک گوشه از استعداد عابد سکین را ما به تصویر می‌کشیم که استعداد چی دارن، مثلا غزل می‌خوانه. یک گوشه از استعداد خاله جان خو را ما بلده شما به تصویر می‌کشیم. عابد سکین یک شخصی است، یک مادر است، یک خانم است، یک قهرمان است که با وجود این که من نمی‌خوایم مادر خود بگیم که تحصیلات نداره، ولی عقلش، فکرش، هوش و ذکاوتش بالاتر از یک تحصیل کرده است. من برش افتخار منم به عنوان یک عضو جامعه ما، دائم در جامعه خود فعال بوده. مادر سکین تنها یک خانم بین خانه نیست که آزادیش در گیرد گوشه گلخن و گلخانه و تنور و دگدان باشه. یک آدم بسیار آزادی خواه، یک آدم بسیار فعال و یک سیمون سمر جور کده هسته. آره. و خاله مه مونه امو رقم. خاله جان، بلده مادرا، مادر جان، بلده مادرا، بلده خوارا، پدرا کدام گفتنی داشته باشین. دیگه خدا نگاه کنه، خدا نگاه کنه. خدا جور باشن، خوش باشن. خب خاله، دیگه خداحافظی کنیم. خداحافظ، خداحافظ. خداحافظ. بای بای. والا شیم دیگه ما لایک دیگه. خب دیگه بخیر باشین.